کر۔ تحقیقی اڄ تئیں کوئی آلے نی لبھے۔ تحقیقی اڄ تئیں کوئی آلے نی لبھے۔ او ڳن کیݙے لڳے ہوئے تالے نی لبھے۔ جو مارا ہی تھݙا ایں طاہر علی سئیں، اوں خیبر دے درے دے پھالے نی لبھے۔ خیبر دے درے دے پھالے نی لبھے۔ ہݨ تہاݙے سامݨے سئیں جناب عزت مآب ڈاکٹر خضر حیات سرکار تشریف گھن آسن، آ تے اپݨا کلام پیش کریسن۔ ڈاکٹر خضر حیات سرکار۔ معزز سامعین گرامی، بندہ ناچیز دا سلام۔ وعلیکم السلام۔ کافی عرصے توں بیدر ادبی سنگت دا پروگرام ٹھہندا پئے۔ الحمدللہ۔ خصوصیت ہر بندے دے نال ہوندی ہے۔ بھائی۔ بھائی، ݙکھ اچ زندگی نبھدی ہئی، دل شاد کیتے ہی اساں آ ڳئے ہیں۔ کیا بات۔ واہ سئیں واہ، بہت اچھا۔ کہیں قید اچ ہاسے قید اساں، آزاد کیتے ہی اساں آ ڳئے ہیں۔ واہ۔ بہت اچھا۔ تے ساݙا دل سنڄ بر دا شہر ہاوی، آباد کیتے اساں آ ڳئے ہیں۔ تیݙی بھال اچ ہاسے خضر میاں، اے سائیں یاد کیتے اساں آ ڳئے ہیں۔ بہت اچھے جی، کیا بات۔ سائیں یاد کیتے اساں آ ڳئے ہیں۔ کیا بات ہے۔ بہت اچھے جی۔ تے ایں ساہ دا یار وساہ نہ کر۔ ایں ساہ دا یار وساہ نہ کر، متاں ونڄے رک، ول کیا تھیسی؟ ول کیا تھیسی؟ توں آویں اتھ میں ہوواں نہ۔ ہائے ہائے۔ روویں ہنجوں ٻک، ول کیا تھیسی؟ ایہو ݙر ہے یار جنازے توں۔ ہائے ہائے۔ متاں۔ متاں پوویں چک، ول کیا تھیسی؟ جے خضر توں کوئی شے لاݨی ہئی، آ جیندے مک، ول کیا تھیسی؟ واہ۔ جے خضر توں کوئی شے لاݨی ہئی، آ جیندے مک، ول کیا تھیسی؟ جو ݙکھ دا کہیں جا تے مینہ نہ تھیوے۔ واہ واہ۔ ݙکھ دا کہیں جا تے مینہ نہ تھیوے۔ جیں او چاہندن ایں نہ تھیوے۔ اڄ رات خضر پیا دلبر آندے، اڄ تاں شالا ݙینہہ نہ تھیوے۔ اڄ رات خضر پیا دلبر آندے، اڄ تاں شالا ݙینہہ نہ تھیوے۔ تے دل کملا ایویں آہدا ہے، اڄ کل دے وچ ملاقات ہووے۔ واہ۔ دل کملا ایویں آہدا ہے، اڄ کل دے وچ ملاقات ہووے۔ ہک میں ہوواں، ہک او ہووے، وچ تریجھی نہ کوئی ذات ہووے۔ کرݨا کیا ہے؟ بس پیار دیاں ڳالھیں کرݨیاں ہن، ٻئی جڳ دی نہ کوئی تات ہووے۔ میݙا خضر جݙاں آوے کول میݙے، ہک سال مسلسل رات ہووے۔ کیا بات۔ واہ سئیں واہ، بہت اچھے جی خضر صاحب۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تے ایہو ݙینہہ تے رات دی کوشش ہے۔ بہت سوہݨا، بہت سوہݨا۔ ایہو ݙینہہ تے رات دی کوشش ہے، لڳا جے کوئی ٻاݨ تاں حق گھنسوں۔ اچھا۔ ساکوں جئیں جئیں ظالم لٹیا ہے، اوکوں چھاݨی چھاݨ تے حق گھنسوں۔ ہݨ کہیں جابر توں ݙرݨا نئیں۔ اچھا۔ رکھ دل وچ ماݨ تے حق گھنسوں۔ بھاویں خضر رتو پوݨے ہیں، پر سینہ تاݨ تے حق گھنسوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ بھاویں خضر رتو پوݨے ہیں، پر سینہ تاݨ تے حق گھنسوں۔ تے ہاں سچی سوچ دا مالک میں، تہوں تیکوں روک کے سچ آکھے۔ واہ۔ ساقی صاحب۔ ہاں سچی سوچ دا مالک میں، تہوں تیکوں روک تے سچ آکھے۔ بھاویں ظلم دی گھاݨی ݙے ݙیسیں، میں تہوں تیکوں چوک تے سچ آکھے۔ تیکوں ہر ہک چوک تے سچ آکھے۔ بھاویں ظلم دی گھاݨی ݙے ݙیسیں، تیݙے ہر ہک چوک تے سچ آکھے۔ جئیں آکھے سچ چڑھے سولی تے۔ واہ واہ۔ جئیں آکھے سچ چڑھے سولی تے، میں ول وی جھوک تے سچ آکھے۔ سر دھڑ توں خضر انج تھی پئے، چڑھے سانگ دی نوک تاں سچ آکھے۔ واہ، واہ سائیں سکندر صاحب۔ چڑھے سانگ دی نوک تاں سچ آکھے۔ تے اساں گنگی ماء دے پتر ہاسے۔ اچھا۔ اساں گنگی ماء دے پتر ہاسے، تیں ٻدھ ردھ کے ساکوں مار چھوڑے۔ واہ واہ۔ ساݙی روڑی گھٹ سٹ ایرے وچ، تیں اپݨا محل اسار چھوڑے۔ واہ۔ ساݙی روڑی گھٹ سٹ ایرے وچ، تیں اپݨا محل اسار چھوڑے۔ توڑے روندے ہیں نہیں سݨدا کوئی، تیں کر ایجھاں بیکار چھوڑے۔ ہݨ گھر تے ٻال خضر بھل ڳئے، تیں ظلم دا گھول اندھار ݙتے۔ واہ سائیں واہ، بہت اچھے جی، کیا بات ہے سکندر صاحب۔ غربت دے حوالے نال، سیالا آندا پئے۔ واہ۔ اوں حوالے نال جو بن چولے رہے صدقے۔ توں پالے وچ، تیکوں لڳے سیہ تیکوں سدھ پووے۔ استاد محترم۔ کیا بات ہے۔ بن چولے رہے توں پالے وچ، تیکوں لڳے سیہ تیکوں سدھ پووے۔ کھا مہݨے روز توں غربت دے، ہائے ہائے۔ جھلے جھݨکاں جی تیکوں سدھ پووے۔ واہ واہ۔ تے کریں پورھیا پہر ݙوپہریں تئیں، ہائے ہائے ہائے۔ بھریں پنج دے 20 تیکوں سدھ پووے۔ میں وانگوں خضر ٹوریں توں خالی ہتھیں دھی تیکوں سدھ پووے۔ واہ سائیں واہ، واہ۔ میں وانگوں خضر ٹوریں توں خالی ہتھیں دھی تیکوں سدھ پووے۔ تے اساں ٻیٹ دے واسی لوک ہیسے، ساݙی یار گزار ہے جنگلیں وچ۔ اچھا۔ واہ۔ اساں ٻیٹ دے واسی لوک ہیسے، ساݙی یار گزار ہے جنگلیں وچ۔ کہاں کانے روز کپیندے ہیں، ساݙا تہوں کاروبار ہے جنگلیں وچ۔ نی ہک جا یار ٹکاݨا کوئی، ساݙا تہوں گھر بار ہے جنگلیں وچ۔ تہوں لڳدے خضر ٻیٹ چنڳا، ساکوں لبھدے یار جو جنگلیں وچ۔ بہت اچھے جی۔ ایں روہی رووݨی رل ڳئی دی، ہے یار سدا ول روہی آ۔ ول روہی آ۔ ایں روہی رووݨی رل ڳئی دی، ہے یار سدا ول روہی آ۔ تیݙی روہی دا رنگ رتڑا ہے، رنگ ساوا لا، ول روہی آ۔ پئی ہر شے بھال بھلیندی ہے، ہن اوکھے ساہ، ول روہی آ۔ جئیں تیکوں خضر فرید بݨائے، من نام خدا، ول روہی آ۔ ول روہی آ۔ کیا بات۔ بہت اچھے جی۔ نہ کہیں وقت بعید کوں ڳولوں، اکھیں ہن پیاں دید کوں ڳولوں۔ نہ کہیں وقت بعید کوں ڳولوں، اکھیں ہن پیاں وے دید کوں ڳولوں۔ جیندی ڳول ہے جڳ کوں خضر، سوہݨے پیر فرید کوں ڳولوں۔ بہت اچھے جی، بہت اچھے۔